हो, आप अपना मुकाम रखते हैं। मेरी मुराद जनाबे कारी कमर मोहम्मद कासिम अब तशरीफ लाएंगे और तलावत बयानात से रूह महफिल को मुज़य्यन फरमाएंगे। जी बिस्मिल्लाह। मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मा काना मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलल्लाह। ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه
تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. اللهم زد فزد. ما شاء الله ما شاء الله. سلامت رहिए. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. ولا تطع
بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان صدق الله العظيم.